السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے سارے میرے پیارے بھائی ٹھیک ہو، خیریت ہے۔ الحمدللہ، اڄ اساں چوٹی بالا پہنچ ہیں۔ اساں اپݨے پیارے بھائی عبدالغفار خان بغلانی دے کولوں، تہاکوں پتہ ہے، پوری سوشل میڈیا دی پہچان ہے اور کوہ سلیمان چوٹی بالا دی پہچان ہے، شان ہے۔ اور اساں کدے ونڄوں، او ساکوں آہدے عبدالغفار خان، توں ساݙی چپس کھاوݨ ویندے نا، چپس ݙیکھݨ دو۔ یا ݙکھا دوستو چپس۔ اے خاندانی چپس بھلا ہی ݙتے وے با۔ اے خاندانی چپس۔ او بھلا ہک او ݙاچی والا ݙساؤ، کیا لکھا ہوئے؟ اونٹ کے دودھ کی چٹنی۔ اونٹ کے، اونٹنی کی نا، اونٹ کے دودھ کی چٹنی۔ او پتہ کہہ رہی ہے اونٹ۔ اونٹنی دا۔ مسالہ آسٹریلیا وچوں منگوایا سی بھیا۔ اے مسالہ کیڑھا پیندو؟ خاندانی۔ اے خاندانی مسالہ آسٹریلیا دے وچوں ہے جیڑھا پیندے، چپس بݨے نے۔ ݙکھا چپس، ݙکھا دوستیں کوں۔ برکت بھائی، تساں ٹیسٹ کرو تو پتہ لڳسی۔ اے ݙے آوا، اے ݙے، زوم کرو۔ اے۔ بھائی برکت، فائیو سٹار ہوٹل تے ونڄ تے کوئی اللہ دے بندے، اے وݙے وݙے ہوٹلاں دے کوئی چپس نہ ملدی، جیڑھا غفار خان بغلانی کولوں چوٹی بالا ملدی۔ شکریہ، thank you, love you. سارے میرے پیارے بھائی ٹھیک ہوسن، اے ہی وے۔ جئیں آکھے میں کھڑاں او کیڑھی پل ہے، غازی گھاٹ، غازی گھاٹ والی پل جیڑھے دریا سندھ دی۔ تے لیکن اے کھڑا اے 13 والی پل دے اتے ٻیٹھا ویں، کھڑا ویں۔ میں کھڑا ہاں۔ اتھاں تے ویڈیو بݨائی ہے۔ زیادہ تر دوستیں جیڑھے نا تیکوں کمنٹ اچ غلط ڳالھیں کیتے ہن، تے میں ہیں واسطے ولا چوٹی بالا پہنچا۔ تساں میکوں شعیب خان اے ݙسو، تساں اے ویڈیو جو بݨائی ہے، تہاکوں اے پتہ کہ ایندا ریئیکشن کیا ہوسی؟ اور تساں ویسے تاں تہاݙا کنٹینٹ اچھا ہوندے، ماشاءاللہ اساں وی ݙیہدوں اور سارا وسیب وی ݙیہدے۔ تساں اے جیڑھی ڳالھ جیڑھی کیتی وے، 13 دی پل تے کھڑ کے غازی گھاٹ والا دھوکا مارے وے، تے ٻہوں بندے پریشان تھی ڳئے۔ آخر کار ساکوں اتھائیں آوݨا پو ڳئے، تیں کولوں پچھݨا پو ڳئے۔ اے غازی گھاٹ والی پل چھوٹی تھی ڳئی ہے، 13 والی پل تے کھڑ تے ویڈیو سٹی۔ بعض اوقات لوک ایویں کریندن۔ ویسے اے تے کیا تھی ڳیا تیکوں؟ برکت بھائی مہربانی، شکریہ۔ اصل دے وچ ڳالھ ہے نا، اے ہک غربت دا اشارہ ہا۔ لیکن سمجھݨ والے، سمجھݨ والے بندے سمجھ نہیں سڳے۔ نہیں سمجھ سڳے۔ چند بندے سمجھ ڳئے۔ یہ مہنگائی دے دور دے وچ۔ بندہ وچوں لکھی پیا کمنٹ، میں وی پڑھے، یار تساں اوندی ڳالھ سمجھو۔ لیکن ویسے لوک وی اڄ کل ایہو جہا ہن کہ ڳالھ کوں سمجھدے نہیں کہ بندہ کیڑھی ڳالھ پیا کرے۔ بھئی یار، او غربت دے بارے آہدا پئے، حالات دے بارے آہدا پئے، جیڑھا حالات ہی لڳ بس شروع تھی ڳئے، چلو مندے کوں تے یار اے نہیں کریندا۔ اچھا، سدھے سدھے پیا آوے۔ اے دور دے وچ ساݙے واسطے 13 والی پل غازی گھاٹ ہے۔ غازی گھاٹ ہے۔ ہر کوئی بندہ چوٹی دے پروں مݨ کے یعنی اتے کوہ سلیمان علاقے، پسماندے علاقے نے یار، غریب لوکاں شودے او تک ویندن، ونڄ کے انجوائے کریندن۔ انجوائے کر۔ انہاں واسطے غازی گھاٹ ہے۔ ہاں، تہاݙے واسطے، ایں علاقے دے واسطے غازی گھاٹ ہے۔ غازی گھاٹ ہے۔ ہک غریب بندہ ہݨ 1000، 2000 دا پٹرول بھر تے غازی گھاٹ تے نہیں ونڄ سڳدا۔ نہیں ونڄ سڳدا، نہیں ونڄ سڳدا۔ لیکن دوستو ݙیکھو، ہک چلو امیر ترین لوک تاں ودن، انجوائے کرن تاں ہک اے علاقہ وی ݙیکھو، پسماندہ علاقہ ہے، غریب لوک ہن، او شودے ویندن، 13 والی پل تک ویندن، انہاں دے واسطے ہک غازی گھاٹ دی پل ہے۔ ایں واسطے شعیب بھائی ہک ویڈیو بݨائی ہے کہ یار اے ہے ہک ساݙے واسطے۔ میݙا مقصد کوڑ مارݨ نہ ہا، میݙا مقصد صرف ہک مہنگائی دے حوالے اشارہ ݙیوݨ ہا۔ تو لوکیں جیڑھے کمنٹ ݙتے ہن، انہیں بس۔ او ہݨ پچھے اللہ وارث ہے۔ یار جیڑھے غلط کمنٹ ݙیندے وے، پہلے اوں ڳالھ کوں سمجھیا کرو، سوچیا کرو، اساں ایں واسطے آئے۔ اچھا، میں مݨ کے دے اتے وی ٻیٹھا ہاں، چوٹی والے مݨ کے کنے۔ ہاں۔ میں کہ میں دریائے راوی تے ٻیٹھا ہاں۔ جی۔ کیا دریائے راوی تھی سڳدے؟ نہیں تھی سڳدا نا۔ مطلب اے اپݨے روح کوں تسلی ݙیوݨ والی ڳالھ ہے۔ توں روح کوں تسلی ݙتی۔ یار دوستو، تہاکوں پتہ ہے، کوہ سلیمان پہاڑ لڳے ٻہوں جڑی بوٹیاں ہن۔ تے ویسے میں کوئی پتہ نہیں کیڑھے کیڑھے علاج واسطے، میں کوئی ڈاکٹر ہی کائنی، دیسی حکیم ہی کائنی، لیکن ویسے میں آیا میں وزٹ کرݨ، اے چیزاں میکوں ملن۔ اے مالٹے، اے مالٹے نہیں بھائی۔ بڑومبے ہن۔ کیا ہن؟ بڑومبا۔ اے ݙیکھ نے۔ ہاں یار، پٹے دا ݙیکھ۔ اے ݙیکھ، تے او نہیں، او اے ݙکھا ݙے۔ اے ݙیکھ۔ اے چیزاں ملن۔ اے جا۔ اے بھائی، اے کیا ہے؟ ایکوں آہدن بڑومبا۔ اے بڑومبا؟ ہاں، ہاں۔ اے کیندے کم آندے؟ اے اصل دے وچ لوگ تاں آہدن شوگر دے کم آندے، آہدے لوگ ہن۔ اچھا۔ ہاں، پتہ کائنی۔ اچار ہی بݨدے ولا۔ ہیندا؟ اچار تے وی آئی پی بݨدے۔ اے زیادہ تر اے منڈی تے ونڄو نا، اے او لوک رکھی پئے ہوندن۔ جی، جی، اچار ہی وچیندے پئے ہوندن، اپݨے جانوریں کوں ݙیو۔ اچار بݨدے، ہاں۔ شوگر واسطے وی کم آندے۔ اے مال دے کم وی آندے۔ چک مار دے گا۔ ہݨ وے، اے کوڑا آہدے نے۔ ظاہر والی کار ہے۔ ہاں، کوڑا۔ اچھا، اے آہدے نے، اے مال مویشی کوں ݙیو، ٹھیک تھی، کوئی بیمار ہووے مال۔ ہاں، صحیح ہے؟ آہدے ہن۔ اچھا۔ ٹوݨا ہے۔ دوستو، میکوں پتہ کائنی، اے بڑومبا کیڑھے کم دا آندے، کیڑھے علاج واسطے ٹھیک ہے۔ تہاکوں پتہ ہوسی جیڑھے لوک یا جیڑھے دوست ایکوں استعمال کریندے ہوسن، لیکن چوٹی بالا دے وچ زیادہ تر ہے۔ بالکل۔ شکریہ، thank you.